تیرن اثر اولی ختم مسین اے سے جوان کنا او اشرف چان نین جری خنس ماشاءاللہ دا دس کنا سگ خنس او دس کنا سگ لیکن مچ اثر کم کم مسین مچ لیکن دار او خط پھر کتب لیکن امی سڑا مسن زیادہ بس دس دیر نا خدمت دا خبر دون تیڑی بلو فرکس برے بلو بلو ماشاءاللہ اللہ داڑی دا سڈے منا سسٹم مارو اس دا دیر نہ کرے زائے کھنے بلو ہاں بھائی بعد زائے ما فروس اس دا دا دیر دے ما دی کم جی او دا زبانہ نا کوش کنا جلے اشرف جان او اشرف جلے اونیں گساو بات کنے ہم چھٹی ہاں ماشاءاللہ ماشاءاللہ خزار نہ ماشاءاللہ دادیاں سوغات خزار نہ موسم خزار نہ جل